Dema ku berê ve bahsa heremê dike, bêguman merê bahsa bajar û bajarokên xwe dike. Dema ku merê bahsa dîrok û mejû û kevne şopiyê dike, bêguman berhemên dîrokî her wa derdikevin pêşiya meriva. Yek ji wan berheman ew e ku heqeten mora xwen li dinyayê em bêjin êdî nivîsandinên diyên dîrokî ji nû ve divê werin nivîsandinê. Devereke wisa bêhempa, devereke wisa nuwaze, berhemeke wisa hêja li welatê me, li bajarê me heye ku yek ji wan berhemên herî hêja ew jî xirab reşk e. An girêm razan bi tirkî jî navê wê göbeklî tepe. Di van rojên dawî da kava nîzîkê mehek mehek û nîve UNESCO kete lîsteya ya UNESCO-ye ya mîrateyên cîhanê temaşevanên hêja. Îro me bahsa xirab reşk bikin li gel mêvanên xwe giringiya wê çawa hate dîtinê. Divê meriv çawa zanibe, em ê bahsa xirab reş bikin, an jî navê wên orijînal ew jî girê mirazan em ê bikin, Göbeklî Tepe. Li ser vê mijarê, nivîskarek, lêkolînerek, xebatkarekî dildarê Rihayê her wiha îro li stûdya min e, yekê Mîzbah Hicrî îro mêvanê min e, em ê bahsa Göbeklî Tepe bikin, hêja em tibxêratî, ser çawaratî. Nevxêrê dabe. Mamoste, malum e, li ser okbejin çîrokan, li ser metelokan, li ser efsaneyan, her wa pirtûkatê destê me daye, pirtûkatê ji xwe derket. Me di pêşiya bernameyeka dijî me hevdûra hevdîtibû, me behsa vê mijarê kiribû, me gotibû li Rihayê çîrok hene, efsane hene, mit hene, mitolojî hene. Evet. Yani dest pêka mirovahiyê ye. Göbeklî Tepe jî vê yekê jî onay kir, pesend kir. Em vê yekê zanin. Evet. Dawiyê de jî UNESCO, xiste lîsteya mîrateyê. Cat pêşiya wan yekan da, malûm e, gotineka me Kurda heye, dibêjin giyaye hewşê talih. Erê. Avahiyên wisa mezin, ciyên dîrokî li ber me ne, dîrokeka bêhempa li ber me ye, em berê xwe didin, em dibêjin kamarin Avropayê, kamarin filan derê. Hewce wê yekê nake, ji ber ku dinya dîroka destpêka dinyayê, bêguman li Rihayê û li Göbeklî Tepe jî dest pê dike, UNESCO jî vê okey kir. Yani kesê em nabêjin, Avrupa'yı da beşin. Avrupa'yı da beşin. Herkes iyi bağır bir kez. İca, eve mücara Göbekli Tepe, ya cigre mirazan. Çava despe bu, çava hata ditine, çiroka kavu gel ki hoş ya ye. Eri. Beli. Çeka amcı devete bir izi. Egel ekspaz kim? Temaşavane kulber televizyonu kalber ekranı kana. Ez var ekspazı kadışınım. Bira me bu borinin, dibe peye sor bişine harbe, meşine bersermi. Ecil germi, ecil germi derketim. Hatım en kare ben sermi. Evet. O sermi mi kız mı bu borinin? O da şifa kere bir şey ne? Kardeş terazi be. Ez de gazim ki gire miraza bir dünya vere naskirin. Evet. O insan veren serhatiya hal ve dere bunun, serhatiya mürufti ve dere bunun. Evet. Çıma gire miraza? Mirovê me di berê paşê da li dera tim dilxistiya wan bûye. Girê miraza, kaniyê miraza, dara miraza, tiştê wanî, yanî vaya di dîrokeka kevnare di berê da tê heya roja îro. Ev girê miraza li gundê ser girekî negire, girê îkop desta tê çêkirin, esas li ser çiyê ye. Em ji vîra dibin girê miraza. Çima girê miraza? İnsanê me di rojê xaş da, rojê eydî, rojê ku cejin bû, derin li wê derê kom dibin, tev dixwin, tev vedixwin, biratiyek, hevaltiyek, dostiyek pêşva derre. Ez xwazim vir da tişek bêjim. Evê girê miraza. Erê. Mesela li henek bajarê me dijî hene girê miraza. Li her derê hene. Ev bahsa ku tu dikî, yani mesela serdana wê derke ji bu ziyaretê rojên mühîm da, rojên girîng da. Ev em bahsa kî ji sal dikin? Ez niha ji te re vayî bêjim, temaşavanê wan jî bira kul me temaşe dikine bira ewna jî bifikirin di vî remanî da. Ku va hate dîtin şunda me fehm kir ku îro de ekrana ji teya xuya ye, di berê paşê da, di berê dîna, berê olî, wê derê hebiye. Li wî şunda em bên cuhiyê hatine. Cuhiya wê derê hatine li wir ibadet kirine. Li şopa wî fillah hatiye li wir ibadet kiriye. Li wî şunda
مسلمان هاتی الور کریه و دفعه ما بینه دا روی پیغمبر از ببیزم کبراهین او فره بهنکی مروف امر نها دری چارشم این یه درن و دره براق شرجت کن یعنی آنها نسا آنها کمگو یعنی نها نارن و دره قدقه و دره نها قدقه تنش بونا گره بله. اما چند سالال بروی دوچون لوی دره دوگو وی داری زیارت اف زیارت نه واد گورتن ننن ده بری پاش دا وی داری زیارت بوناوی می وا دیروکی اوی می گو بله بله روی چارشمه روی روز زردشت روی اینی روز حضرت پیغمبر صلی الله علیه و سلم وانا دوی چاغی دا روی دشمه روز ابراهیم روز سهشمه یا حضرت نوح ذاتن ام دبیجن روی پاشینی جوهی آنه روی بازار آفلانه او رو گوره روش عبادت کرنه ویداره و انسان ما چارشمه و اینی دچونه ویداره بله یعنی باسا که هی نه حتا دیتنه نه حتا دیتنه دو گور لورن دارک لوره هم دارا مرازا هم گره مرازا انسان دچون مروف دچون ویداره کم دبون نان خواد دخارن تب هفته ددین و از ویجی کانم بیشم که چی که گینجی که جوانی که هفته ندیمون لوی داره هفته دیتن قدر جی لوی داره چه دیمون چه بون اوی دوی گره مرازا گره مرازا نلورتنه لحمی ام کانم بین دنیا هنه یعنی هر داره هیا کانیا مرازا دی ساورگه دارا مرازا تایی دارن پاچا پیوا گره ددن وانا تشتی باطلن اما انسان امه دوایی دا روحی خواه راحت کردن داره یعنی از ورگا بیشم از خود ویکش بیشم مثلا کی کی میذبه جبر کو تباسا مثلا خریستیانا کر جوهیا کر گلک قوم هاتنه دی سال همان جی عبادت خو کرنه اره ادلی کلین اندا چم دبینه کو او درجی جی کی عبادت خانه گل چو زنه یعنی او وک بیشم باوریه که زانی نکا دیروکی یعنی مثلا کال هاتیه جنوی خورا گوتیه او نوی مزمیه زاروکی خورا گوتیه یعنی چوا مثلا او در قومین کفنجل ویدره دوام کریه چی بال کشه ویدره ویدره پر بال کشه نا از جبونا گلری دخبتم هم دبین فالقوریک بله جی تشتی که ملواده را پرسینه جورا دبین که زیارت زیارت گوتنه که عربیه چیه مری دهری درکی سریه که الورخی بنری دلی خدا یکتش تا بغازی واد و زیارت از ایرو حتمه زیارتی اوه یعنی وانید به حیانی که گور و نبیه ده تاریخ ده ده دیروکی ده انسان اش هفرا گوتی حیا روشه ایرو مثلا نه ده گور روی دارینه ده گور لورن دارک لسره افسانه ویجی هیه یعنی چیروکا ویجی ته گوتن یوان هر دو مزلا اری ورگا تین گوتن هر کس به شکل کی دی به تما وانا ام دی بین افسانه نه چی روکن و کوکن کی کوش خرا چت او دی به یا تشته گید کسر یا جی وید گو هرینه او د او ما کورمانجا دا تشته وانی جی گله که سبب اوی کو کورمانجا نه خاندی نه نفساندی جبون اوی به دف هاتیه ابون اوی لهد جداتر تصادمین اما هی میویه که هی میویه که بله بله نه تگو که چطو هات دین ده هزار و نهسد و شیست سیادا اکی با که لیکولینر تینه دگرن الوادارا هنک کبری چمچاق دو بونن چیه یعنی چمچاق؟ چمچاق چقمق یعنی کبری چقمق ام به کردی دوین چمچاق بله وایی دو بونن وی دو شوپینن او حیانی گری مرازاته یعنی تی گنده خراب رشید و را هل دکشن وی داری ان نیزی کاوری داری تینا وی داری دن ایرن کل وی داری هم پرن گلی می وی داری گندی می وی داری وقتا که قلم دکرن دچون لوی گری کور را دکرن او کوری چمچاخ دکرن قلم آخا بی بندر آخا چه دکر دگر راندن بله یعنی هم دوگو افگرا اواوی هیا یعنی برکت اوی برکت اوی هیا تشتکی ده بولور شوانا بزی خواد دبرن سر وی گری حوشو هبون لوی داری دکرن حوشو لوی داری رازان ترساوان تر نبو تما لجزوره
باوريك جهبي باوريك مزن هيا وحريا ورد دبرن بزي كنت تباكي دبو بين نجي وان مستدان ام بين تباكي يرو مينك ام بين شاربون بوي او حريا تيدن بغوتنا وان دغو درباستم الله الله داتنا حريا دبرنا جونت ايكو بزي خان كومبانيا ناور لجونت تيدن و باوريك مزن لويدري هبي يعني وبنجا وان جي فايا بيه وحياني كهات ماجو زيارته دم دغورو ودارك لو ماجو فيدري زيارته هشام مثلا وان هر دغورين كل ود ام سليمان انا شخو الودري نوسا اتشن ام نزان يعني او من مثلا مش شوم زيارته ودركي صار مازال وان وكاكو بقبله باه يعني أري. صار وكاكو دشبيه مسلمان ام صابه أري. يعني وك بيجن رسمي وان جنيزيكه يعني جا دور دا مثلا تبعسا تشيروكاوي كديتنا ويكر لويدرج مثلا چیروکا کدیجی دگوتن دگوتن بره یکی خودیه ویدر که کفره که دیتیه چیه دایا موزه از دکی ورمه ویدره جکا اف اف بالکش حقیقه از دکی ورمه ویدره ده هزار و نهسد و نود و سسیا دا آلمان لی کولینر تی ویدره دگره چی ما تی ور خادیه ور اردک لوره خادیه وی اردی ناف شواقه خادی برحمه خارشم که چوی رحمتی لویدره پیکره که دبونه وی پیکری هیکلی راد که دبه مزه لمزه دبه ویا دور را چه بیه یعنی به فرانسی دبه آنیماسیون یعنی دور را حتیه چه کرنه با نه اورجیناله نه اورجیناله چه دکی نه ور داره با قلسومی دکو اکی بی وی تل مزه دگره دنیرم وی هیکلی دنیرم وی پیکری دنیرم دنیرم که با تشتکی پری جدایه لسر وی وی داره دکولن آدیتن آوی وی داره دست پید که اما اساس اواوی د شستو سسیادا کو کبری چمچاق ته دین ته وی داره تثبیت کن هجم جز چکش برداشت تا بجو اتشته گیدی جی ببیم اینی میناوی یک دنافچی تک تک تا دی سهیه اما از بخاجی چون گریم اف جیاجی هی او جیاجی هیم پر نی بالکشه و میناوی چه نبیه دبین کو وا کفرانال در واهاینه از وای قبول ناکم اف کفرانا دور دا چیکرنه دوی چیایی دا چیکرنه بله چی ما تبوی چکل دور اوی پر کفری شکاندی هنه اوانا هر کو چیکرنه او کفرانا جلوی داری هشتنه بله افرما ده قنالا که اوروپای یعنی یکا کو سر بلگه فیلم و فلان بیواند سکنه من تماشه کر باستکن دبیشن کو طبعا هنک لیکولینر مجی باستکن دبیشن مثلا گریم رازا تشتی کو مثلا لویدر هاتی چه کرنه حاضر کرنه آماده کرنه وان کفران وان موتیفان تشتی کو لسرینه اصلا دبیشه ام بینزانن یعنی اجبر کو دیرو که که به نیزی که خراب رش کتنه حیان ها لدنیای مثلا ستونه چه یا لدنیای لینگلتره لعوروپای هم بیشن یعنی هر نیزیک او بود تگوتن که 8000 ساله لی گریم رازا یا جا بجن خراب رشک 12000 سال پیشیا میلاده یعنی افته چه گوتنه تگوتن چه جوه بر همه پیشتر بر همه که اوسا ام ببینن دی دنیای دتنه تیوه معنی اوان که ورین کل سرینه وان موتیف اون کل سرینه حقیقتا میستیگه که هوای که میستیگ چیروکن متلیکن ام دناف کرده دا ام دی بیجن مثلا افسانه ام دی بیجن مثلا اوینا باطله دور دا جی خویا ناکن تو چه واد بینی ویه که؟ از هیم پیش داد بیم اد که تشتا گیده ببیم تما دیروکا اسلامیت هیه و دیروکوان اسلاما و تش نویساندنه ده کتابه که بدای عزهور ده یا دیروکا قاصدا پیغمبر ده راست یاتم دبیکو وچا حضرت آدم و حضرت حوا هفده وان داکرن لهفده گریان لکیلک چی مرازا گندک ناوی خا ادن ادنه ادن ناوی جنته وی داری ورخاش بکو ام دبیکو او ناوا دور داته ادن سببا کو حضرت آدم هات دنیای لحرانه جوت کر وی و حضرت هوا هوا هفده وان داکرن چون ل مکه هفده دیتن
حضرت آدم ادمیم وی چاو کواتیه راستا جیه کی از نابیم ایلا گره مرازا اما جیه کی وانی راستی آتیه دیه که انسان مروف جه کفرا را عبادت ادکنه کفر که حضرت آدم دبونن دقیرن دبه یا آدم دبه وانا حاطنه مرا عبادت ادکنه دبه وی چاقی حضرت آدم کفر آدم را شور کریا وی چاقی آدم که هون لسل به من چه بونه هون چطوش کفرا را عبادت ادکن رابون او پیکرانا او هیکلانا گیشکاندن وی چاقی از دبیم دیروک اکا وانیه یعنی وی چاقی دا با ایشا حاطیه شعطاندن لبروی چه بیه ولوشن هاتیه شعطاندن اوان دا بیه هیجم شخوا مثلا دیروک رحای دا مکو مرد نه مثلا ابراهیم پیغمبر لوی داریه اره مثلا یعنی یعقوب پیغمبر کو گلک و پیجن جرا وسکا پیغمبر اپ یعنی دست پیک امرو واهی ام کار بجن کو رهای البت کو اف ایداج یعنی ام بجن و گوتنه یا جن بجن ایدا هر نابو چبه یعنی حقیقتا جی مروا ده فکراندنه یعنی اف ایباجی عبادت خانه اوان کورین کو هاتنه چیکنه وک انسان هاتنه چیکنه بله یعنی کارکی قدیمه کارکی کو مرو هجای کو مرو لوی در عبادت بکه و لوی در پاراستنه که وی چه دوی دمه دا جاست خوازم وی که هیوه مثلا نها گره مرازا ها تا دیتنی نها هیجی لی کلین دوام دکه نها هیجی بو زیارت سر وی نها کن چه بو او وینانا ای برینه اوی وکرینه یعنی اوی وکریه سر وی ها تا گرتن پر تشتکی خاش چه بیه از دغازم کو مروف ما هر انگل لکی ویداری بونن که برا دیروکا مروفتی زانه بن و ایرو چنه نچنه برا لوایی فهم بکن از خوزم جاوه هیم بیم مثلا لگره مرازا نما که مروف چه ویداری دگاره تدی بحث کن دویجن مثلا در ویجی که حاطه دیتنه 12,000 ساله مثلا بچک جورا وی 10,000 ساله بچک چی درک هادنه دبه 6,000 ساله یعنی او در دی دیروکه دا هر تم جیه عبادت خانه بیه د بری پاش د جی عبادت خانه کوفا انسانانه حیا نا کریه زیارته اگر کور بری پاش د نه جی عبادت خانه بیا ایرو نه بو زیارت کی رابیش ادرا گوتیه کی رابی هر کو تو فکاتیش تو فدرا گوتیه اوانا و در یک نه عبادت خانه تما تشت کی هاتیه نویساندن تر نه انسان مروه آنجا جهفرا گوتنه به گوتنه حیا روزه ایرو هاتیه ادوی واری دا واد گلک جیه کی بالکشه او کفراجی تشتکی به بیلمه به علمه یعنی ام ویرانه کن تشتکی بین اونا لی دنیرن کد داونه فرنا کد کلینن کد چطو دکن به علمی خواهی تشتی دردخینن او لگری مرازه تایی من بحثیم 12,000 سال دسپیک اوی 12,000 سال یعنی تسپیت اوی بویرنگی که اید دنیا ایش جهان جوی ایکی باش قبول دکه یعنی نه تنی مثلا ترکیه وی ایکی تیگوتنه یا جهان بجن وی حرمه تیگوتنه دنیا وی ایکی قبول دکه لی تشتی که بالکشتر دور دا کسی اینکو مثلا عبادت خانه وان مثلا او در تی دست نهاتی آویتنه یعنی آخی آویتنه سری یعنی خرا نبیه جبروی آوی ام دبینه هر تشل پیایه چی ما عجب اصلا کرنه زانی نکه گلو نها زانی وانی ویا هم دبه کو هزاندن اگه چی بیه؟ اردهج یعنی اردهج بیه یعنی زلزله جی دبه که بوبه دبه جی که انسان ترکیریه و داره سر گرتنه بله اما از دبیم که وقا سال در باس بونه اردهج اک بیه و به بارانه به اوی و داره تجه بیه او حریه که الورد در خستنه او در اکده چه نکرنه لوی داره مایه او کفرانش گیل ورمانه گیشعت یا سراتیه گرتنه اره لعرفای چند جارا اردهش چه بونه و واکی دجی لجی دیروکی جیهنه لروحای ده اردهش هیده شحتی نه و دره جی تشتکی ورگاه ایجار وقت سال در باس بیه لبر بارانه لبر روی لبر بی تشتک دامیش نابه و وقت سال سر را در باسونه دبه جی اردهشی دبه هر تشی دبه نتیجه ده دنیای تالیاوی امدنیرنه که ام لویر جیان خود دومینه باران تیه حری راد که دیبیه در اکاده نه رو لیدخیه کفرا دشتی نیه با لیدخیه کفرا
لی رادیکیه یعنی باتشانه گیده بین یعنی هیجه مزید چیک بجم نها مثلا ده خرابرش تمرف دنی ره کی هاتیه خولیه حریه جا بجن عرض هجک چبیه یعنی هاتیه پاراستنه اری هاتیه پاراستنه یعنی کمان کفرا جی عبادت خانه جی گبکری تپ خرابرش هاتیه پاراستنه کی هاتیه ویجی خرانه کریه اری لسروه همان شکل و شمال طرزه دیزا چکری یعنی وان کسین که ام بجن لسر وان چکرنه نوی وانن عینی قومن اوانا کین اوانا بکی ام نزام بن از خوازن وی اکیم بفن چما سره گرتنه یعنی ترسه که خوفه که بیه گوتنه ام دیسا وگرن سدم چی بیه عجبه نها دبری پاشه دا انسان ما مروه عبادت خانه خواه را کرنه در جوره دره که انسان نگینه دره که انسان یعنی ختم و شرطنه ده بره پاشه ده وانیه لدره بلند چه کرنه بونا که ده در بادا خشمک وره که تشتک ببه بونا که خاکانم بپارزن بونا به مروه لوا جورا ورگا کرنه ووا تشتانا جی ادبیم که بونا که زراره ندنه وان بونا عبادت خانه وان بونا که زراره ندنه که او سر وی گرتنه او رویانه نه ات هل دکشی سر گری مرازا ام دبین گوبکلی تپه تل جیر دنری قات قاته مینا کو آف هاتیه و تم آف داکتیه ای تمام وی وای لنو آوه لنو عردکی نکان چیکن وای لجیه کی بلند چیکرنه و تحرك آف كشيء هاي وها دركتيه در وها يعني أو احتمال هاي مثلا آف حتى حتى وذري إيه آف يعني حياني ورنات بس حاني جيكي بلي جيكي بلي هاتيه يعني فهمت كارم بيجن وقت طوفانه إيه يعني وقت طوفانه دبا واكي دو وادرانا بر آف هي نا إيه انتالي الوذري كان يا أمي هي جمع جلب أم دبين بر آف كا متيش لور هي قال لك آف كا هجاي الوذري وانا عشق من انها دكشينه و چاغيجي احتماله كو اف زيده بيه انسان كشن جي جوره هر كو طوفان تينه انسان دكشن جي جوره بله چما مثلا خراب رشك يعني جي كي طيبت هي الودري دي مثلا نا انسانيت مروفاهي تما كو مرو ليدنره دي لبر چمان لبر اوان مثلا اوا بونه يعني اوا كرنا وان جي خيني خراب رشك مثلا الودري تا اوهي ما نديتي هل ده نات نديتني يعني امبيجن دوسا مقایسات همان دیرو که ده یعنی چما ویدره یعنی جیه که حقا دن تایبه بلندان یا ویش نه هم خوزافه آف پر عشق بیه آف حتیه کشیه حتیه کشان شون دا کشیه یعنی آف نمایه اوانا گیبره چم بونه نه ایرو او ذاتن انسانیت مروفتید لبر چمام چه بیه ملی. اگر که آف لور تن نبیا لور خراب رشک نده بو گند خراب رشک چما دبین خراب رشک اف دیتنا ما وقتا که چیای رش چیای قرشداغ ام دبین که تقیاه او کافر گل لکی بفرینا کواه هاتیا وادرانایه او کی داره کافره که رش پر بیا جورا گوتیا خراب رش یعنی خراب رش بوی شکلی تی گوتن ام دبین مثلا کافره کاتیا پرا رش نزکا عرفه کاتیا بوا کافره پر چکرنه گوتیا پرا رش هر داری وانی یک تیش چی بونه یعنی به کفر رش اره هجه من ملسر مجارا خراب رش که من میکروفون خود رجی گل کر اره یا راست برسوین خوش هات جمارا یعنی گل حیوانش خراب رش که یه لی طبی ناوی کردی بکی باش نزام ام بجی ناوی ارژینال اصلا یعنی خراب رش یعنی گریم رازان اره. یعنی گبگری تپه و ده پازده سال ناو هر دلی حتی دانینه یعنی جم نشن او قدور اساس بینگی هاوی گووک گوبک دیسات گوتنه که کردی داته اما هاتن ویداره ایکو اواد دیتن نکانه بونه او زمانه بگوتانه گوتن گوبکلی تپه بله بله خل گلی مای ورده بی گوبکلی تپه از وای چما بی مثلا جمع چیا که مگاواده گو چیای تک تک ناوی خواد تحتو که ایگو تک تک ور بو تک تک ناوی خواد تحتو که چما تحته از وی جبرای خراب بیم تات کفره زانی زنارجی کفره تاشی کفره اما تات
زناره کو برده و دوزن. او چی تک تک همه ورگانیه. نافی وی تعطو که لوی دریش گنده که ناف تعطو که. یعنی گوتن تین گوهرتن از بنا وی وی وکی دبه مه. بله بله. طبیعی یعنی وقت بیشن نافی وی ام بیشن ایکو ام کردی زانن خراب رشک. یعنی امشرا بیشن خراب رشک یا امشرا جرا بیشن گریم رازا. تو کانی به خراب رشک نافی گنده. تجور به گریم رازا. به ترکیه جی بین گوبکلی تپه باشتره یعنی باشتره یعنی تم باشه تمام شما نجا همه بری خوب دین زکاک و کولانان اما پرسه که جی وقت پیشن جگل ما پرسی دبشا ما یا ما جگل پرسی دا ما گوگلو گوبکلی تپه لکوی داره یه خراب رشک لکوی داره کامو دزانه نزانه او کتیه میراته یونسکویه و های جوه یکی هیه گرینگیه مو دزانه بکا گل چی بر سفدایه ما املوان تماشا بکن درا دیسا مروه داره بحثا خویا خراب رشک انگریم رازامه بکن رحایه، اورفای. بگی اف شما کتیا یونسکو کلتور میراث لیسی. برای نه گوتن یعنی مرواتی یعنی بیشتر انسانیتی به هری پیشیل یا نشاشم دور ارتان ادول یعنی لیدی دبیشن ما شوپا و نکیدیتی اما وی پاشیل گپکی درکت گپکی تپ درکتی حالی نزدیک به نه ده هزار سال هیا جه که هم اولیه و جه که یعنی به وقت دپوی و که یعنی دپوا گنم وانه که و که جه که اولی یعنی و که می بیشیم بزگفته که ویاد شکیدی شکیوله یا چه بگو دیرو که کب نه اگه بکلی تپه آبا اگه بکلی تپه کی جان بجرمه؟ اورفا تاریخی بی کند ایش بایلوه ایش بایگو تاریخی تاریخی میراس olarak ben گلی که دهلی یا و چه بیشیم ایک یالشی میریش بگو ایک یالشی میریش سر اولو اینوز کوینا که قطمشی الانا خکریا البجرمه مزوپوتامیا لرحی یا بجر گلی که قدیمه گلی که کبنا لگورا گوتنا طبیعا نیزن لگورا تاریخا گو یاس کرنا زمانی بر ایلک یارلشی میاریم ترکیب دوچین، او در نهال وی داری یونسکو و اف یونیورسیته یابانچی یه ترکی تفدا رو ادا آرشتر مات کن، به یه زمانی چهوا یاشمیش مونه، چهوا خوارن خوارنا، چهوا رازانا، چهوا سوال خودی کرنا، یعنی او انشته گو ازنم. با عادی چندی د ایک لوی د چندت به درکت بری نهاد میلاد دان زمانی نولوتی که دا. دبی دست بکریه شوید راستی دبی بناو نکه کتی دیلو که دا سر بی نکه چیت کن و حتی پیچارو جامعه جیت پیا کردن ذاتی شهر کی مقدیم و کم مردینه یا ما زیارت نکریه لی مد پروگرام دادی تیا یعنی جه کی زحف کبنا باقلیش هم لور فایه تشتی گوازانم او باجار کی زحف کبنا او باجار پیخمبره او باجار کی قدر و قیمته برونایی ها گبکتی تبا کردی نوی غراب پیش کن او جی ارفای داده مینن هنه هنه سر ویده من عرشترمه که یه دنیای ده اول که ایک عبادت فر نکرمه الارفایه جی عبادتی هری برنجی یکمین یه دنیای جی عبادت خانه الارفای دمینه او جی که زف یعنی بالکیشه بالکیشه و تاریخی کبنه تاریخ هاوی کبنه گوبکلی تپه جوالات همه یه عرفه هایه او جی مسلمان تیاو بری ها و بری حتانا که پی مسلمان تیاو خواهم گوبکلی تپه امزانن در که خوشه جان جی که خوشه گرک منه فرق بدینه هر کلمانش گرک بدینه وی داره گوبکلی تپه نوندره عرفه داد منه ها ایک نو نوالتی قضی چاشمالاری عرفه های چه بین گوبکلی تپه انسان اولانون ایک گلشیم یاریه فنامای ورده هتیه. ایک مابت کری بوی ایک مابت کری اولدونا دلیل که یونسکو لیستسی ده. گنم اول که گوبکی تپه ده هاتن آرکیولوژی چالشما چیه چه بین انگلیس پروفسورلر اونجولینده. ایک گنم ولی دیدن ایک چیفچیلیم باشاده یه.
بله تماشاوان هجا مجارم ایرو خراب رشک یعنی گوبکلی تپیه ایران بحثا دسپیکا مروواهی دسپیکا دیرو که هم دکن که لسر یه دنیای جوه دسپیک پشتر هی دیرو که نه آتیه دیتنه و پشته که هاته دیتنه جه هر وها دیرو که دوه پرتوکین دیرو که دوه نووه جنووه ورن نفساندن اجبر که خراب رشک وان دیرو که همیان قلوپانه کرد از جازه هجم درباره وی که دا اوروپایی تشکیدن دی بیجن یعنی من مثلا بلگسلین وان تماشه کرد سی چار بلگسلین وان هنه شو بو برنامه جمی تماشه کرد بو پیشی برنامه جمی تماشه کرد دور دا چی دی بیجن؟ دی بیجن یعنی خراب رشک جیه که آوا کرنا که جیه عبادت خانه نا به جبو که مثلا جبر که وی داره فیگور هنه رسمین حیوانان هنه یعنی مثلا یعنی خنزیرا هنه ام بیجن یعنی گراه هنه روویا هنه روویا مثلا هنه دور دا دی بجن او یک نا بکو دیلوکا دنیای بگو هرینه یعنی بجن ام قبول ناکن و یکی تی چما نوینا یعنی اوروپایی حسودیه که جه اوکی را تکن جه وک بجن جوی جیه بر همین دیلوکی را تکن یعنی جی او تشتکی دنه خویات که دیو که واندا یعنی از باور دکم که نه حسودیه او نا خدیه علم لیکولینی دکنه اونا تشتی راست بینه و هند لدنیا جی ای پر تشت در کبن به وی نسکراندن از ور باور دکم وایا وقتا ذاتا اواوی مسئله وایا کو وقتا ام دمین سیده نیچیری و نیچیروانیه وی چاقه وایا حاتیه چیکرن یعنی حسن تنه تشتک تنه به کفره چمچاق وی داره کولانه ام دوی دم ما کفره تاش دوره دمین یا اوی دمه یعنی لبر ویجی تشتنه ما لبر وی محقق تشت چه بونه مری نکانی به بوی تنه با گریدی مثلا دم ما کفره انده زیده تر اکتنه یعنی مثلا دیوار دا اره تمام نویساندنه وک بجن فیگورین رسمین حیوانه بچک هنه اما نه هاو قاسن یعنی لبر وی تشتنه و ام دمین که کفری که وی چاقی حاطنیه پاکش کرن جلال تاش دوره وی چاقی ده بیشن چون وی داره کفرنی پر وینه خاش چه کرنه موتیف خاش چه کرنه یعنی محقق لبرویجی تش چه بونه یعنی مری نکانی بینا سببا گره مرازا که ام دبین تقال کر انسان دچون مروف دچون لوی داره تش دغاستن یعنی لبر تملی ویده که عبادت خانه تنه بیا مروه و نتشو لسر ور لبر خده نگر یان بونا که مرازه وان اره مری الحر داره گانی جو خده خورا دعا بکی تشتا بغازی اما سببا که هر ور که براقا بکن و که تشتال خده بغازن روی تیبات لحفظه کون بن بن ویدا تشتک هیه بله بله و عبادت خانه یا لبر ویجی احتماله تشتور ندین یعنی مری وی ناسکنی یعنی مثلا جی که عبادت خانه که هبه البت لوه داره مال جی دوی هبن نه سا یعنی دوی البت جی رازان جی هبه یان مثلا کسی که لوی در عبادت کرنه یعنی جی وان ام بجن کونی وان جبر که ام بحسا ده هزار دوازده هزار سال برید کن و اینگه اجابا ده کونان دابون یا جی ام بجن ده شکفته دابون جبر که لوی در اوک نهاتن دیتنه یعنی مال نهاتن دیتنه او وی داره مال تنه ده شکفته دا انسان ده جی و جبوناوی ناوی ارفای ار تی گوتن دیرو که دا بناوی یعنی انسانی وی چاقی باجاری وی گی شکفتن ایکو لبر دارستانانه به داراش خاراتش چکرنه خال هم بر وحشا خا پارستنه ایکو لوی داری نجی در کتنه شکفت آیا گرتنه یعنی و از دغازم که وی برنامه ولی روحای و بگریا و چکرا پرتشتگی خواشت بو یعنی به گوتن مو و و تشتانا باتانا کلکف ای پر تشتی خاش در کتا ارفا جیه کی پر جدایه و قدیمه ام دغازن که ام وایی به دنیا بدن ناس کرن ای تشتی گیش دجه بیم ها تبیرام ایرو لارفا ایرو سیرونه مهریجانا ایسو تا هیه لارفای لرحای یعنی حتا وچه غزات مخا آماده کر مگو اجور رهنک ایسو توینم شرط ما نبونه یک من کانو بانیا ایرو لورفه مهریجانا ایسوتا هیه
که چه قاس تعلا تو ججی به ما شیرنه ام بوناوی لفستیوالا لمهرجانا ایسوتا حزدکن از وانا گیا پیروز دکم ایکو خبات و تفگر راوی ایشی کرن تشتکی خاشه و ام مروه احتیاج ام مهرجانا را هیه که ام مهرجان و که روی تیبات انوارن جمع هف محبت تا هندره ما برا زیده ببه ما حسین مالاتا آوا به جبر که ام به هفدو زانن یعنی از زانم تحس کریه که تو ایسو تا بینی تا جبر مسئله دست کرد که از زانم تحس کریه که تو ایسو تا بینی امکانو در فتح آنجا هاو قاسمون تا وقت بجن رخنه که خواد تا سر مکر تا گو حیرا خوزیه و برنامه لوی داره بنا اره والله این میشه گله که حس ذکر که ام بشن ال برگری مرازان لودر ام برنامه که خصوصی تایبت آیرو مل لودر شکل کنه لی در فت امکان میشه وقت بیشن رن دان ام نبیشن ام جار کدن ام لودر شکن انشالله جار کدن ام لودر جار شکن انشالله اونی شکن م برنامه ج اکو هاتن لورفای پرفسیونل شکرن گری مرازادین اولی وی م چکره او برنامه بله. او تشته که پر باش بو و چاقه دا اوه رند ها تناس کرن بله. اکادمیسیان نویسکار هلبستوان وقت بجن کسایت شخصیت که هجا مزبه حجری رو میوانیم بو سپاس کم اموزه سر چاویم سر سرم راتیم از گلکشتر سپاس کم خودشتر رازی بینه هونی ببورینن ده پرتوگیمینی نوشی درکتن به ترکی نه اوانا جی بخیر و خوشی اشتر دو دیا بشینم مالت آبا یک امنی کردی لسر فابل کردی یعنی لسر چیروک آجلا بله دکه مه پیش مه درکه و امی بخیر و خوشی بدلکی گش بسر فرازی امی ورن لجنوه برنامه که لسر آجلا امی چیکن ای پرتریک خوش به مجوه سوز استانده اره ده مها مجداره ده قاسمه ده ایشالله مجوه مه دو بندیسه اینشالله مالتا آبا بس سرکفتن و جب خبات تجی از وقت بجم هیزک و قوتک و وقتی که برفرش دارد خوازم دوی عمری دا که عمر نه وقت نه لازمه مرف حول بده خیرت بده که مرف کورکی دین سر کورکی هیجای او کسی این که هیجای مرف خبردانی هم که و پس نیوان بده مالتا آبا با ساعتا خوش از لازمه ببیم مروف کل دره که جیان خواد دومانت که هات دونه جه هوی وی وی داره استاند به حریا ورلیست لازمه که او انسانا خزمت دا وی ولات خواب بکه بله. ام جه بی وی شکلی ام خزمت دا دغازن خزمت دا ولات خواب بکن ام وانا بده ناسین ام خزمت دا زمان خواب بکن خواد تعالی اف زمانا دایمه یه ام لسر با آخفن و خواد تعالی دبه ریه و زمانه و آیت منن اما دا که روی ما و زمان ما آیت خاده نه اما آیت خاده به زمان خواه که ما چه گوه اما به زمان خواه آدل خواه ببین خاده تعالی هر تشتی را زانه یه دبیزه و هم بوناوی جوه را گلک سپاس دکن که و برنامه که وانی چه کر از تماشاوان آراجی از گلک سپاس دکن که خوابانه دانه بر اکرانه که هم تماشا کرن خودش گیره رازی به خودش تج رازی به ساعتا تخوش به دوباره و سه باره سر چاویم سر سریم راحتی